لوگ پیارے پاسن جن سے سمے پیارے تھے آیا کرتے۔ ہویا انہاں کولوں کیا؟ گئے ٹوٹ وہ وعدے وفا ان سے، گئے ٹوٹ وہ وعدے وفا ان سے، جو تھے گیت وفاؤں کے گایا کرتے۔ دیکھے جاتے رقیبوں کے ساتھ اکثر، کل تھے ناز جو میرے اٹھایا کرتے۔ کل موسم ستاروں کی چاندنی میں میرے راہوں میں پھول سجایا کرتے، اب نہ آنا وہ کرتے گوارا باسل، کل تھے فخر کے ساتھ جو آیا کرتے۔ ساݙے مہمان بھرا ہے جناب قاسم صاحب، او جتھاں وی بھرا ہن سٹیج تے آن، ہک ݙو شعراں the time. اور ساݙے انہاں دے نال سنگیے جناب افتخار ثاقب صاحب، ساݙے عزیز آ کے چنگیز صاحب آف لوٹی، انہاں وی نہیں ہک چاتی۔ ہک دن دوستو، ڈاکٹر کول چلا گشنا، اس نے نال سوال و جواب ہونے کہ درد دل دا دس کوئی اعلیٰ حضرت۔ ساݙے سنگی کیمرہ مین جناب بابر صاحب، انہاں نے بڑی چاہت تھی شعر نی کہ درد دل دا دس کوئی اعلیٰ حضرت، ہجر جگر دا خون سکائی ڳیا، کسے پاسے نہیں چین اقرار ہوندا، ایسا دنیا تھی دل اکتائی ڳیا۔ اڳوں ڈاکٹر صاحب کیڑھی ڳالھ ہے؟ بولے حضرت نہیں وس وچ مرض تیری، رڳ رڳ وچ عشق سمائی ڳیا، تیرا جیݨا محال ہے طاہر باسل، تیرے نال کر کوئی بے وفائی ڳیا۔ فی امان اللہ۔ جناب افتخار ثاقب۔ دوستو، اے بندے دو آئے، قاسم صاحب ہے، ہمارے عزیز ہے، تے نال چیئرپرسن ہمارے عزیز ہے، بھتیجے ثاقب افتخار۔ ہک ہک دو دو شعر، ٹائم دی پابندی کرسو۔ اے ٹائم بہت تھوڑا ہے، جنے جنے منگائے دے، اے سو سݨاسن۔ تے کوشش کرسو ٹائم دی پابندی ہو۔ ایسا جی گزارش کرتا، دو شعر لکھواؤ، تے بعد وچ تساں اپݨا ساتھ سدھا کرو، اپݨے ساتھ وچ۔ لیکن نکے ساݙے مہمان آئے تو انہاں آکھیا کہ دو دو شعر سݨاساں۔ تے میں قاسم صاحب آیا اور ثاقب صاحب آیا عرض کرنا ہاں کہ صرف دو دو شعر سݨاسو، اس دے بعد انہاں نے محفل اصل وچ پتہ وی کیا ہونا کہ بندے کو مہمان آئے، او جاسن سعودیہ تو کیسو ساسو لال لے کے جاسن۔ اس وجہ سے صرف دو دو شعر پڑھسو۔ مہربانی۔ لو دوستو، ݙو چار شعر اساں وی خدمت پیش کرساں۔ جناب، شعر جناب سائیں ویران صاحب نے لکھیا۔ کوشش کرساں، بعد اگر ساتھ ݙتا، چند شعر سݨانے ہاں۔ جی جی۔ ہائے لال جی درداں دی ڳل نہ چھیڑ یارا۔ ہائے آندے دردی انوکھے پیار آندے۔ ہائے جان سیخاں تے لاݨی ویران پیندی۔ ہائے آندے پئے، ہائے جان سیخاں تے لاݨی ویران پیندی۔ ہائے آندے وصال ٻہوں اوکھے پیاریاں نے۔ رانجھا۔ اتھاں کوئی واجہ نہیں صاحب دا کوئی، لیکن اے میرے دوست ہے کامران کامی صاحب، اے چھوٹا بھائی عاقب، اس دی فرمائش ہے ہک شعر، اس بعد اڳلا۔ او جدوں دا لٹیا ای دل میرا، جدوں دا لٹیا ای دل میرا، کسے کم جوڳی نہ اے رہی زندگی۔ او ڳئیاں خوشیاں تے غماں نے لائے ڈیرے۔ او میرے لئی اوئے عذاب بݨ ڳئی زندگی۔ او جیویں میں پیا زندگی گزارنا، او مولا کسے نوں دیوے نہ جئی زندگی۔ او توں وی رڄ رڄ ستم اے کما سڄݨا۔ او جیڑھی چار دن قاسم نی تھئی زندگی۔ آیا پاگل میں دنیا جہان بھلیا۔ ہو قسم رب دی، دین ایمان بھلیا۔ ہو کرنا فرض ادا قضا بھل کے، مائی باپ تے بھیݨ بھرا بھل کے، تفقت روز تیرے پیار اندر۔ ہائے تصور ڳیا نہ تیرے خیال وچوں، ہو نکل سکیا نہ ہجر نے جال وچوں۔ ایسا تیرے پیار اسیر کیتا، چھانی وانگ جس میرا شریر کیتا۔ او ݙوبیا رہیا میں سوچ و وچار اندر۔ او گزر ڳئی جو زندگی او بھل ٻیٹھا، او وقت تیرے پیار وچ رل ٻیٹھا ہے، پر بھلے نہ او وعدے یار تیرے۔ ہک ہک ڳل تے قول اقرار تیرے، او توں بے قدرا بھل ڳیا دل پیار اندر۔ او مر جاساں تے میرا حساب ہی ہوسی۔ آکھیا دوستا، جب مر جاساں، میرا حساب ہی ہوسی، منکر نکیر آسن، آکھسن من ربک، میرا کے جواب ہوسی؟ مر جاساں تے میرا عذاب ہوسی۔ ہائے میرا آخری ایہو جواب ہوسی۔ میرے یار نوں میرا سلام آکھو، ہتھ ٻدھا ویران غلام آکھو۔ او تینوں یاد پیا کردا وی زار آندا۔ او یاداں تیریاں تے اڄوں میریاں نے، یاراں اچ روکڑا لایا ہویا۔ او جنہاں راہواں توں آوݨی یاد وے تیری، او اتے ہنجواں ݙیرا ڄمایا ہویا۔ او ہکو ہور قیامت تے ݙسو مینوں، او مولا ہے تڑپایا ستایا ہویا۔ او آتش پتہ نہیں کدوں دا دل میرے، آ تیریاں یاداں نوں کعبہ بݨایا ہویا۔ دوستو، آخری شعر پیش کرساں۔ شعر جناب زمر صاحب نا۔ آکھیا سڄݨا او سوہݨے، جیڑھے کردے نی کم سوہݨے۔ سوہݨے او جیڑھے کردے نی کم سوہݨے، ورنہ فائدہ کی خالی الاریاں دا۔ صفت انہاں دی کرنی گناہ سمجھو، ہو رکھدے بند جیڑھے سدا لاریاں دا۔ سنگیو جو سنگ نوں توڑ ڄاݨے، ہو کرنا ماݨ کی روکاں الاریاں دا۔ ہوندے کالے لجپالے زمرد ویلی، او چٹے گول کردے پٹھا ساریاں دا۔ لو دوستو، کسے شہر نے قول دی ڳل شروع کرساں کہ اپنا دل ٹوٹ جائے تو کوئی بات نہیں، کسی کا دل توڑنا اچھی بات نہیں۔ ساݙے بہت پیارے دوست ہیں حق نواز عرف منگی، ارشد ضمیر صاحب، افتخار علی، جیڑھے کہ راولپنڈی نال تعلق رکھنے ہیں۔ ادھر ساݙے دوست ہیں جناب نصیر احمد، ساجد احمد، جیڑھے کہ علاقہ برلا نال تعلق رکھنے ہیں۔ دوستو، ساز بہت دور پہنچی ڳئے، کوشش کرساں کہ پچھے رکنے نہیں۔ شعر آ، بہت پراݨا شعر آ، لیکن پسند اپݨی اپݨی آݨی۔ شعر آ، آݨا سڄݨا تیری محبت نہ رہسی۔ بھائی توں تے لڳیاں پریتاں نبھا کرسیں۔ میرے ݙکھاں دا بݨ کے شریک سڄݨا، ٻہہ کے کول تے ݙکھ ونڈا کرسیں۔ آخر میرے یارا دے ناکام نکلدے۔ بھائی اے نہ پتہ سی مینوں ازما کرسیں۔ ہک ڳل ہور ہو بھائی، او کیڑھی؟ اساں جدوں بلا سدکار کہہ کے، او دے کے جھڑک تے ڳل نوں ٹکرا کرسیں۔ کل ساݙی وفا نوں یاد کر کے، او ٻانہاں سرے تے رکھ کرلا کرسیں۔ لیکن کرلانے دا کوئی فائدہ نہیں ہونا، کیوں؟ آخر آنسو تیرے بیکار ہوسن، جیڑھے وچوں اے تنہائی وڳا کرسیں۔ او جیندیاں دھوکے توں دیندا پھرسی اوئے۔ دو تاں پڑھی چھڈے نے۔ تے ہݨ اے دو جݨے سئیں محفل سݨاسن صبح تائیں انشاءاللہ۔ تے چنڳی محفل سݨو تے انشاءاللہ محفل چنڳی سݨاسن، مہربانی کری، محفل بڑی خراب ہو ڳئی۔ تے اس وقت اڳلا شعر جناب، شیر اظہر محمود پنچھی آف سلامڑ سرکار نے لکھیا ہے شعر۔ شعر کجھ ہے۔ جی۔ لکھدے پہلا دل دی پٹی تے ہتھ رکھ کے، پہلا دل دی پٹی تے ہتھ رکھ کے، یار دی رٹ لڳائی جا توں۔ پیار توں تو شروع ہوݨا۔ او پہلا دل دی پٹی تے ہتھ رکھ کے، یار دی رٹ لڳائی جا توں۔ او پھر لوک چرے سماجی نے، او نیم اینوں اپݨا بݨائی جا توں۔ او بے تیل وچ مست مجذوب بݨ جا، عین شین دی وصل وڄائی جا توں۔ کاف قائم رہ پنچھی کائنات اتے، تے تیر منکراں دے سینے کھائی جا توں۔ دوستو، ساݙے دوست نے کافی دیر توں انہاں فرمائش کیتی۔ بابے جی واسطے۔ او دل ساڑ رہیاں، کجھ تے سݨا، سݨا ہک واری آ جا۔ کر دے رحم کجھ باسط غریب اتے، تے جام وصال پلا ہک وار آ جا۔ لکھدے پیار وفا دی بندگی اے، او اس وچ منگݨ دا اس نوں انکار نہ کر۔ پچھ ولیاں فقیراں دے در جا کے، او پچھ ولیاں فقیراں دے در جا کے، کم ظرفاں وچ اس دا شمار نہ کر۔ کتھوں آیا اپݨایا نبھایا کس نے، او پا اکھ وچ اکھ اصرار نہ کر۔ اس سال دیاں پنچھی خرید منگاں، تے تینوں کس نے دسیا پیار نہ کر۔ دوستو، تھوڑی دیر واسطے انتظامیہ نا آرڈر ہویا کہ فرمائشاں دا سلسلہ بند کرو۔ اے ساݙے ٻہوں قریبی جیہے دوست ہے، راجہ شفیق صاحب، راجہ فیصل صاحب تے محمد سلیم صاحب، انہاں دی چاہت۔ اس توں بعد دوستو تھوڑی دیر واسطے فرمائشاں بند، اس توں بعد، بعد وچ اڳلی ڳل کرساں۔ واہ جی واہ۔ دوستو، کافی ساریاں فرمائشاں ہیں۔ میں اے چاہنا کہ کٹھیاں ہی میں ساریاں مکائی چھوڑاں، اس توں بعد پھر بعد وچ جس طرح محفل ہوئی اس طرح کرساں۔ ساݙے دوست محمد شبیر صاحب، محمد نصیر صاحب، بابو سجاد، وسیم احمد، محمد جمیل، اعجاز صاحب، یاسر محمود، عامر سفیر، شاہد محمود، حق نواز اور منگی، اشتیاق احمد ڈپٹی صاحب اور حاجی محمد صابر صاحب اینڈ صابری، اشفاق احمد صابری، اخلاق احمد صابری، اسرار احمد صابری، عبدالقیوم صابری، صابری گروپ آف لہڑی نال تعلق دوستاں نا۔ ساݙے دوست ثاقب صاحب ہے، انہاں دی خصوصی چاہت، امجد صاحب، ساجد صاحب بنگلہ سوں اور نصیر صاحب اور ظہیر عباس منشا، فیضان ککڑ اور سلیم صاحب، انہاں دوستاں دی خصوصی چاہت۔ واہ جی واہ۔ او یارا رحم دی نظر فرمایا کے، رحم دی نظر فرمایا کے، ݙاڈھی واگ مسافراں رل ڳئیاں۔ ہو ہک تے ماریا شریکاں نے طعنیاں نے، او ݙوجھا لا کے پریتاں میں ڈل ڳئیاں۔ او توں معبود نہ رہی جہان والی، جہان والی، میرے تل زلفاں سئیں کھل ڳئیاں۔ او بڑیاں روکیاں صابر شاہ نہیں اوئے رکیاں۔ او میریاں اتھرو رقیباں وچ رل ڳئیاں۔ ذوالفقار، ایں توں بعد فرمائش نہیں ہوندی، چند شعر اپݨی مرضی نال پڑھساں، اس توں بعد فرمائش دا شروع۔ واہ جی واہ۔ واہ جی۔ لکھدے دل دی مرضی نوں دانش عطا کہندے۔ دل دی مرضی نوں دانش عطا کہندے، لڳن دی عقل دی مار گزار نہ کر۔ او کھا آرام تے شکر گزار ݙاڈھا۔ او لا حاصل لئی آپ انگار نہ کر۔ آیا وقت آیا، اپݨایا نبھایا کس نے؟ پا اکھ وچ اکھ وچ یار نہ کر۔ اس ویلے دیاں پنچھی خرید ونگاں، تے تینوں کس نے دسیا پیار نہ کر۔ بے شک بختاں تے رنگاں وچ فرق بے شک، تے بے شک رکھدی اے اپݨی ادا مٹی۔ اے بادشاہ کوئی حسین دے روپ اندر، تے کوئی خائن بݨ کرے ہوئے سدا مٹی۔ بابے کے مسجد۔ آندا۔ کوئی درد ݙیندا جو نئیں سہݨی آندا، تے کوئی درد نئیں بݨ ڳئی دوا۔